السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی جمر شمے سرا ساحل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، مے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں، بل نوارا بندات کنگا چہ ساری اگہ شما مئے چینل چر توار توکا نوک اتگیں گڑا مئے چینلا المیا سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارا۔ مئے نوارے ٹائٹلیں استاد سلیم امین کہ آئیا وتی ویلیم یعنی کہ پیت بند نمبر 2، آئیا وتی پیت بند نمبر 2 شنگ و تالان کتگا وشملے پروڈکشنا و آئیے ناما زہیر خان و دگہ یک بولے نبشتگ ات، تو منا دل نہ بے۔ و گلیں چاروک گوشداروکاں، نوں ما آئی ءِ سوتانی سرا گپ جنیں کہ آئی ءِ سوتیں زہیر و یاتاں کفے سک پشومان بے۔ شاعر بوتا زبیر مختار و دگہ یک سوتے تو بیا کہ منارا زہیر کن۔ شاعر پدا بوتا مبارک قاضی و دگہ یک سوتے نزاناں چو بے دہ راں زبان ءَ دنیا ءِ۔ شاعر بوتا سمین صادق و دگہ یک سوتے عشق تئی مارا باور نہ کن۔ شاعر بوتا عارف عزیز و دگہ یک سوتے حسینہ من گشاں بس ماہ جبینا۔ شاعر بوتا نذیر ناصر و دگہ یک سوتے ندراں پہ ہما سرگواتا۔ شاعر بوتا ڈولی بیگ و دگہ یک سوتے تو چنچو ملنگ کتگ تو۔ شاعر بوتا غفور محتاج و دگہ یک سوتے میتگ میتگ بنام انت۔ شاعر بوتا سلیم پدا و دگہ یک سوتے عشقا کتا تئی گار منارا۔ شاعر بوتا امام بخش بہار و دگہ یک سوتے چونیں کارے تو کت بارگ۔ شاعر بوتا بہار علی گوہر۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی ءِ پیشکش بوتا یونس نور ناز، ریکارڈنگ سینٹر شارجہ، صابر علی بلوچ، پروڈکشن انچارج نجیب نور بوتا۔ گلیں چاروک و گوشداروکاں، مرچی ما گپ جا استاد سلیم امین ءِ نوار نمبر 2 سرا کہ آئی ءِ نام ءَ زہیر خان، تو منا دل نہ بے۔ سلیم امین ءَ وتی اے نوار شنگ و تالان کتگ ءَ بی وشمل ءِ پروڈکشن ءَ و آئی ءِ شاعر و سوتانی سرا ما بی گپ جا۔ شمارا اگاں اے وڑیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ سبسکرائب کنگا دلا مہ بریں و گھنٹی بٹنا ہم بجنیں، پرچہ کہ ہر ٹیم با اے وڑیں سوتانی سرا ویڈیو بنی و شنگ و تالان بی، شمارا پہ ٹیم سرا دست کپی۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔